حجر اسود نو کسے آن سوال کیتا حجر اسود نو کسے آن سوال کیتا تیرا رنگ کیوں نہ کالا ہے تیرے اندر کیری خوبی ہے تینوں ہر کوئی چومن والا ہے تے حجر اسود نے مور جواب دیتا میری شان تے سب تو اعلیٰ ہے اور مینوں ساری دنیا تاں چوم دی اوے لوگو مینوں ساری دنیا تاں چوم دی مینوں چوم گیا کملی والا